فیلڈ مارشل عاصم منیر ءَ گوشتگ، گوستگیں سال ءَ پاکستان ءُ ہندوستان ءِ نیام ءَ چار روچی برجاہیں جنگ ءَ پد ہندوستان ءَ جنگ بندی ءِ درخواست کتگ۔ مراگش ءَ تران کنان ءَ فیلڈ مارشل ءَ گوشتگ، مئی سال 2025 ءِ جنگ ءِ نیام ءَ پاکستان ءَ وتی فضائیہ ءُ فتح میزائل ءِ کمک ءَ دژمن ءِ 26 ءَ گیش عسکری ٹارگٹ نشانگ جوڑ کتگ۔ کوئٹہ ءَ معرکہ حق ءِ تاریخی فتح ءِ بابت ءَ پرمڑاہیں مراگش برجم دارگ بوتگ۔ گورنر بلوچستان، سروزیر بلوچستان، کور کمانڈر یادگاہ شہداء ءِ سرا پل ءِ چادر ایر کتگ، فاتحہ خوانی کتگ۔ مراگش ءَ اعلی فوجی سول حکام، اسپیکر بلوچستان اسمبلی، صوبائی وزراء، آئی جی پولیس، اقلیتی نمائندہ، دوست ملکانی فوجی افسران ءُ جتائیں وفود ءَ یادگار شہداء ءِ سرا حاضری داتگ۔ کراچی ءِ ساحلی دمگ سی ویو ءَ پاکستان پیپلز پارٹی ءِ نیمگ ءَ چہ معرکہ حق ءِ سوبمندی ءِ سرا شاندار مراگش برجم دارگ بوتگ، کارکنان ءُ شہریانی مزنیں کچے ہوار بوتگ۔ کوئٹہ ءَ معرکہ حق پاکستان ءِ عظیم کامیابی ءِ سال ءِ سرجم بیگ ءِ سرا جذبہ حب الوطنی شاندار مراگش برجم دارگ بیتگ۔ مراگش ءَ سیاسی، عسکری قیادت، قبائلی عمائدین، شہریانی مزنیں کچ ءَ شرکت کتگ۔ معرکہ حق ءِ تاریخی سوبمندی ءُ ہندوستان ءِ پروش ءِ سال ءِ سرجم بیگ ءِ درگت ءَ بلوچستان ءِ شہر کوئٹہ ءَ ہوار جتائیں شہراں مزنیں کچ ءَ روانک کشگ بوتگ۔ مہلوک، تاجر برادری ہوار زند ءِ جتائیں پڑ ءَ چہ سیادی داروکیں مردماں اے روانک ءَ بہر زرتگ۔ گوادر ءَ معرکہ حق بنیان المرصوص ءِ عظیم الشان سوبمندی ءِ بابت ءَ پرمڑاہیں مراگش برجم دارگ بوتگ۔ آئی قیادت ڈی ایس پی او گوادر چاکر حیات بلوچ ءَ کتگ، جبکہ پولیس افسران، سول سوسائٹی، سیاسی سماجی شخصیات ءَ اے مراگش ءَ شرکت کتگ۔ اے موہ ءَ تران کنان ءَ ایس ڈی پی او گوادر ءَ گوشتگ کہ پاک فوج ءَ وتی جرات، پیشہ ورانہ مہارت ءَ چہ دژمن ءِ عزائم ہاک ءَ ہوار کتگ۔ آصفہ بھٹو زرداری فریال تالپور ءِ ہمراہی ءَ جکھرانی ہاؤس ءَ سر بیتگ۔ قومی اسمبلی ءِ باسک اعجاز جکھرانی ءَ گوں آئی ءِ چک زید خان جکھرانی ءِ بیرانی ءِ سرا تعزیت درشان کتگ۔ گوادر ءِ تاریخ ءِ مستریں پروگرام تیاری ءَ کہ 10 سالانی تہا 280 ارب کلدار میگا منصوبہ بندات کنگ باں۔ گوادر اسمارٹ پورٹ سٹی ماسٹر پلان ءِ دومی مرحلہ ءِ سرا عمل درآمد بندات کنگ بیتگ۔ گوادر نوکیں معاشی ہب جوڑ کنگ ءِ تیاری کنگ بیگ ءَ انت۔ جیکب آباد غیر اعلانیہ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک ءِ زند ءَ عذابانی آماچ کتگ۔ مہلوک ءَ زہرشانی ءَ قومی شاہراہ ءِ سرا دھرنا دیان ءَ ٹریفک بند کتگ، چشکہ زہرشانی کنوکانی ردا سیپکو عملہ ءِ مبینہ نااہلی ءِ سبب ءَ گوستگیں یک ہفتگ ءَ چہ ہشت کوچگی دمگاں لین ءَ چہ زبہر اَنت۔ اے ترندیں گرم ءَ مہلوک سکیں جنجالانی آماچ اِنت۔ بسیمہ ءَ معرکہ حق ءِ بنیان المرصوص ءِ یک سال سرجم بیگ ءِ سرا سول سوسائٹی ءِ نیمگ ءَ پاک فوج ءَ گوں اظہار یکجہتی ءِ واستہ روانک کشگ بیتگ۔